السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد، الفيديو اللي إن شاء الله نبريزونتي فيه الكوريكسيون ديال ليكزامان، واحد ليكزامان نيميرو 2، حيت ديجا درت واحد ليكزامان الأول ديال البروف أداسكو ديال ليكونومي مونيتير اس 3 ديال لا فاكولتي دو سيونس جيريديك ايكونوميك سوسيال ابن زهر بمدينة أكادير. دونك هاد ليكزامان اللي هو سو فورم دو كي سي ام. دونك هذا هو الاكزامان اللي هو سو فورم دو كي سي ام اللي فيه 25 كيستيون. نبداو نجاوب. السؤال الاول: dans l'économie les co-subjectifs sont liés. les co-subjectifs راه درناهم. دونك في l'économie كاين لي كو دو ترانزاكسيون، لي كو دو ترانزاكسيون، les coûts de transaction. les coûts de transaction فيهم جوج، فيهم les coûts عفوا les coûts d'échange. les coûts d'échange فيهم جوج، les coûts d'échange، les coûts d'échange فيهم جوج، فيهم coût de transaction وفيهم coût d'attente. les coûts d'attente فيهم جوج، فيهم le coût subjectif et les coûts objectifs. D'accord? Les coûts d'attente, ce sont des coûts liés aux efforts, liés au déplacement, liés aux pertes de temps. Il y a d'abord la réponse A. Au temps et aux efforts nécessaires pour réaliser une double coïncidence des besoins, c'est un coût de transaction. Mais si coût subjectif ou le coût objectif, c'est un coût de transaction. Les coûts subjectifs, les coûts subjectifs sont liés à l'attente de qui changiste. يعني ها هو الجواب الصحيح هو B. هادو هما les coûts subjectifs. أما هادو aux frais de stockage de marchandises هادو راه les coûts objectifs. D'accord? Donc الجواب الصحيح هو B, les coûts subjectifs. Donc question juge: la turquoise est utilisée comme monnaie marchandise. Et d'abord la monnaie marchandise, on a dit ça avant. La monnaie marchandise fait juste l'annuaire de la monnaie. Quand la monnaie marchandise consommable, il y a double nature, un usage comme moyen de paiement, usage comme un bien de consommation. وكاين لا موني مارشانديز نو كونسومابل، ما كيمكنش انها تكونسوم. بحال ليكزامبل ديال لا توركواز. التوركواز هو واحد البيير بريسيو، واحد الحجر كريم ولا حجر نفيس، توركواز. دونك التوركواز شكون اللي كان كيخدم به؟ كان كيخدم به لي زانديان دو لاميريك. ها هو تيت سي لي زانديان دو لاميريك. هذا غير كاين في الكور وصافي، تشوفوا الكور غتلقاو لا موني مارشانديز او سونس دو فالراس. المهم هذا شابيتر ديال لي بونسي ديال لا موني. هذا راه ما عندكمش، الاستاذ ما دارش هذا الشابيتر، هذا ما داروش، ولكن on peut le répondre à cette question. La monnaie marchandise au sens de valoras راهي c'est une monnaie numéraire. هي le numéraire بالنسبه للفالراس، le numéraire. D'accord? Question 4. Dans les économies monétaires où la monnaie métallique se développe. Pour la monnaie métallique. La monnaie métallique, il y a l'utilisation des métals, les métaux précieux, l'or ou l'argent, comme un moyen de paiement. Dans les économies monétaires où la monnaie métallique se développe, la valeur nominale de la pièce est égale à son poids et en métal. Non. La différenciation. La valeur nominale de la pièce est égale à son poids en métal. Le poids en métal non. La valeur nominale de la pièce est purement symbolique. Oui. Et شفنا la monnaie frappée. عندها واحد le rôle symbolique. La valeur nominale de la pièce est égale à sa valeur faciale. ها هو الجواب صحيح. facial, ماشي son poids en métal. Donc B aussi. في الكور. L'ancien monnaie européen
était exclusivement une monnaie de paiement, était exclusivement une monnaie de réserve, était exclusivement une monnaie de compte. Remplissent simultanément les trois fonctions. جواب الصحيح هو السي. هادشي راه ما كاينش في الكور ولكن غير الثقافة العامة. Question numéro 6. Parmi ces institutions, lesquelles sont considérées comme institutions de dépôt? Donc les institutions de dépôt, on a déjà parlé de ça. Les institutions de dépôt, les banques commerciales, la banque centrale, l'OPCVM monétaire, ou tabarit la banque. Tabarit la banque est parmi les institutions de dépôt. Donc أجوبة صحيحة هو A. Une banque commerciale, la banque centrale et les OPCVM monétaires. Ce sont des institutions de dépôt. Le cours légal. Le cours légal, le cours légal, il y a la capacité d'une monnaie à se libérer d'une dette. Ou là, l'obligation de... Donc pour la question, الجواب صحيح هو هذا هو السي. يعني أن le cours légal كيعني بأن هو la loi qui dispense les banques de rembourser les billets en or. هو le cours légal. واحد la loi. Donc la loi qui dispense les banques de rembourser les billets en or. Donc نشوفوا question 8. Les billets sont actuellement de la monnaie. Les billets يعني 100 درهم 50 درهم فلوس وراق. فلوس وراق. Donc واش عندهم uniquement accord légal ولا uniquement corps forcé ou l'accord libre ou les deux, les jugeons. La monnaie actuellement a un corps légal et corps forcé. Juge, corps légal et corps forcé. C'est quoi le corps légal ou c'est quoi le corps forcé? Et là, j'ai le cours à la définition dialogue. Parmi ces propositions, laquelle sont fausses? D'abord, les fautes. La monnaie que je détiens peut perdre de la valeur, mais pas en gagner. On dit que le flux je peux perdre de la valeur. تقدر تفقد القيمة ديالها ولكن ما يمكنش نخسر فيها. هادي واش هاد لا ريبونس واش فري ولا نو؟ هادي فوس. هادي راه فوس، هادي خطأ. حيت لا موني اللي كتكون عندي نقدر نخسر فيها ولكن نقدر اوسي نربح معاها، حيت لا كنهضروا على لا فالور ريال. تقدر تخسر الا كان لانفلاسيون، لا موني ما كيبقاش عندها فالور ريال، ما كيبقاش عندها واحد لا فالور بوفوار داشا، ولكن الا كانت ديفلاسيون العكس تقدر مي. دونك هادي فوس. لا فالور دو لا موني اي بيرمون سامبوليك، هادي صحيحه، راه ديجا هضرنا عليها هنا. لا كارت بونكير ايت اون فورم دو موني. نو، كارت بونكير ماشي فورم دو موني. لي فورم دو موني لا باينين: monnaie marchandise, monnaie métallique, billets de banque, etc. Monnaie scripturale. La carte bancaire est type من la monnaie scripturale. Voici là la monnaie scripturale. La monnaie que je détiens est une partie de mon patrimoine. هذه راه صحيحة. يعني دونك حنا كنكوشيو على الفوس. يعني الخطأ A. دونك A خطأ غنكوشيو ليها و سي هي خطأ. بجوجهم. l'escompte. L'escompte, كلكم تعرفوا l'escompte. J'ai déjà قريته في la comptabilité. L'escompte est une opération qui implique deux agents financiers, deux agents non financiers, un agent financier, un agent non financier, ou là un agent financier et deux agents financiers. C'est quoi l'escompte? Escompter un effet de commerce. déjà درتو. دابا الاسون شكون كيكون مثلا واحد لونتربريز كتكون واحد لونتربريز جوج. هذا هو لو كليون وهذا الفورنيسور، راه بيناتهم. دونك هذا كيتسل هذا كريونس، يعني العكس كيتسمى ديت. دونك شنو دار؟ تيرا عليه واحد
effet de commerce. Effet de commerce. C'est déjà de tout. Donc, c'est quoi escompter un effet de commerce? C'est le fournisseur qui chide l'effet de commerce ou qui biout une banque. C'est l'opération de l'escompte. Il y a l'opération de l'escompte qui est fait à 3 des agents. Les juges, ce sont des agents non financiers. Voilà, agent financier. Donc, l'escompte qui est fait un agent financier et la banque, et 2 agents non financiers, les clients et le fournisseur dialogue. Jugeons. Donc, j'ai un agent financier et 2 agents non financiers. Mais si 2 agents, ou là, un agent financier, un agent non financier. Juge. Su'al 11. Parmi ces propositions, lesquelles sont exactes devant les réponses les têtes d'OPCVM, les têtes d'OPCVM, on a parlé d'OPCVM déjà, l'OPCVM monétaire sont exclus des agrégats monétaires. Non. Les OPCVM monétaires sont l'agrégat monétaire au sens large, M3. Donc, les agrégats monétaires sont généralement emboîtés. Oui, on a déjà fait ça. Les agrégats monétaires sont emboîtés. Il y a l'agrégat M1 est inclus dans l'agrégat M2 et inclus dans l'agrégat M3. Il y a M3 جمع كل شيء. Donc emboîté. Il y a M1 داخله في M3 و M2 داخله في M1 داخله في M2 و M2 داخله في M3. Il y a emboîté. Donc هذه صحيحة. Par contre, les agrégats de placement ne sont pas emboîtés. Banque du Maghreb n'accorde aucune place particulière aux agrégats monétaires dans sa politique monétaire. Non, c'est خطأ. بالعكس. Banque du Maghreb a une importance مهمة في la politique monétaire ديالو les agrégats. Les agrégats monétaires ne recensent pas les obligations. Oui, mais font les obligations. Les agrégats monétaires me font les obligations. Les obligations qui sont les agrégats de placement. Les agrégats PL1, les agrégats de placement. Je ne confie. Les titres émis par les OPCVM obligataires. Non, khata. Les bons de société de financement. Oui, qui confie. Les titres émis par les OPCVM contractuels. Oui. Les billets de trésorerie. Oui. يعني PL1 على فيها les bons de société de financement, فيها les billets de trésorerie émis par les entreprises et فيهم les titres émis par les OPCVM contractuels. Ça fait l'agrégat M juge ناقص M1 M juge ناقص M1 راه كتسمى كازي موني داك الفرق. Les disponibilités sont les disponibilités en compte d'épargne. هما هادوك يعني هادوك le carnet sur compte voilà le compte sur carnet voilà هادوك les placements à vie qui تسمى sont liquides. Oui صحيحة. sans intérêt لا هما بالعكس avec intérêt. sans coût de transaction là كاين le compte de transaction sont transférables. non الجواب صحيح هو صافي. le numéraire les numéraires راه باين numéraire هو le billet plus les pièces métalliques هذا هو النيميرير. les billets plus les billets numéraires هما les billets يعني فلوس وراق مثلا 50 درهم 100 درهم اكسيتيرا زائد لي بياس بحال درهم 2 دراهم 5 دراهم. هادو هما لي نيميرير كيتسموا. نشوفوا السؤال رقم 15. Les engagements des institutions de dépôt avec l'administration centrale, les engagements ديالهم correspondent au dépôt de trésor auprès de Banque Al-Maghreb. Oui, ce sont des engagements. Et d'abord, le trésor qui a un compte عند Banque Al-Maghreb, عند là-bas. Donc, qui fait les engagements ديالها. Donc, au bon de trésor acquis sur le marché secondaire. Non, khata. Au placement effectué par le trésor sur le marché monétaire. Oui, صحيحة. Au crédit accordé par les banques. هذه khata. Donc, الجواب صحيح هو A ou C. المهم هادشي راه كاين في الكور. Donc, question 16. La liquidité bancaire s'améliore lorsque la liquidité bancaire s'améliore. يعني كتحسن
lorsque les contribuables payent leurs impôts par le prélèvement sur leur compte bancaire. Le taux de réserve obligatoire baisse, le taux de préférence pour les billets baisse, les banques enregistrent des sorties de devises supérieures aux entrées. Donc, le jawab sahih huwa A. Donc, il y a toujours la liquidité bancaire lorsque les contribuables, par exemple les entreprises ou les gens qui خلصوا l'impôt, qui خلصوا les impôts ديالهم par des prélèvements sur le compte bancaire. Donc, هنايا كيدخلوا الفلوس la banque. هادشي qui améliore la liquidité bancaire. Donc, d'abord نمشيو للبراتيك اللي هو المهم. اما هاد الكيسيون دو كور راه باينين، راه غير الكور صافي. براتيك هو l'essentiel. Donc, هنا dans une économie monétaire fictive, les agents non financiers disposent de 300 unités monétaires. يعني دابا هنا عندنا لي بيي شحال كيساوي؟ لي بيي كيساوي 300 اون بيي كيساوي 300 هي بي كنرسمو بي. ها هو اول انفورماسيون عطاونا. لي ديبو افي et 1500 de dépôt à vie. Les dépôts à vie qui sont 1500. Les informations les attendent. Auprès des établissements de crédit, la banque centrale affixe le taux de réserve obligatoire. Le taux de réserve obligatoire R qui est 1/15. هو هادشي اللي عطاونا في لي زانفورماسيون. السؤال الاول لا فالور دو مولتيبليكاتور مونيتير. راه مولتيبليكاتور مونيتير هي مولتيبليكاتور دو كريدي اللي كنرمزوا ليها بكا. دونك هما العلاقات هنايا كاين العلاقات بغيتو تخدموا بهم، كاين بزاف العلاقات الا بغيتو تخدموا بهم. داكوغ. المهم كاينه واحد العلاقه كتقول لك بان لو مولتيبليكاتور مونيتير كا هو 1 على بي زائد ار في 1 ناقص بي. ار عندي و بي هو لو طو دو بريفيرونس دو ليكيديتي ولا لو طو دو بريفيرونس دو بيي. دونك بي شنو كيساوي؟ هو البيي على ام، يعني بي هو اش. هاد ام راه هي لي بيي زائد ديبو افي، هذا زائد هذا، يعني ان بي دونك ام هو هاد المجموع ديالهم، يعني 300 على 1500 زائد 300، يعني 300. المهم هادي هي غتخرج لنا هنا 300 على 1100 يعني 3 على 18. نخدم بالكسر، يعني 1 على 6. علاش درت 1 على 6؟ باش يخرج لي الكالكيل اكزاكت، حيت الا مشيت درت الفاصله يخرج لي واحد الرقم بالفاصله يخسر لي الحساب. داكوغ. ابخي كنجي نحسب كا لو ملتيبليكاتور دو كريدي هو 1، يعني 1 على 16 1 على 6 زائد ار 1 على 15 فوا 1 ناقص 1 على 6. باش يخرج لي الكالكيل اكزاكت غنخدم غير هكا توحيد المقام. دونك 1 هو 1 على 6، هادي تبقى 1 على 6 زائد 1 على 15. دونك هادي هي 6 على 6 ناقص 1 هي 5 على 6، تخرج لنا 5 على 6. دونك 1 على 6 هي 5 على 6 فوا 5 على 6 ونحسبو.
المهم الا جيتو حسبتو هادي غتخرج لكم 4.5 بلا من ندير هكا الحساب هذا. الا حسبتو بالكالكيلاتريس يخرج لكم هادشي 4.5. هذا هو لو ملتيبليكاتور مونيتير ولا ملتيبليكاتور دو كريدي. هذه الطريقه الاولى. كاين طريقه اخرى درناها، هو سي زائد 1 على سي زائد ار. ميثود اخرى هي هادي. دونك هاد السي، هاد بتيت سي شنو هو؟ بتيت سي هو البيي على الديبو افي، البيي على الديبو افي، يعني 300 على 1500. دونك 300 مقسوم على 1500 غتعطيكم 0.2. هاهي هادي غتخرج لنا اكزاكت 0.2. دونك يعني سي، هاد بتيت سي اللي هنا راه هي بي على ديبو افي، بي على ديبو افي، هي تعطاهم لكم. دونك يعني 0.2 زائد 1 على 0.2 زائد هادي 1 على 15 فاصلة. غتعطيكم 4.5 حتى هي اكزاكت. هيا سواء خدمتو بهادي سواء خدمتو بهادي كتعطيكم نفس النتيجه. دونك ها هو الجواب صحيح. هيا 4.5. هيا الملتيبليكاتور مونيتير اللي بغيتو بتخدموا بهادي بتخدموا بهادي بحال نفس النتيجه كيعطوها لكم. داكوغ. السؤال رقم 18. Sachant que la banque centrale accorde un refinancement à les établissements de crédit à hauteur de 400 dirhams à partir des éléments dont veut dispose. Le montant de crédit octroyé par cet établissement de crédit est le montant de crédit هنا. le montant de crédit غنخدمو بواحد الطريقه سامبل بواحد العلاقه هي كتقول لك بان المونطون دو كريدي montant de crédit شنو كيساوي؟ هو لو فينونسمون نضربو في الملتيبليكاتور دو كريدي. دي طريقه لو فينونسمون في الملتيبليكاتور دو كريدي، يعني ناخدو لو فينونس 400 نضربو في 4.5 يعطينا 1800. هذا هو لو مونطون دو كريدي اوكترويي باغ لي بانك. غنشدو هاد الغو فينونسمون اللي عطاونا نضربو في الملتيبليكاتور مونيتير، حيت هما عندهم غو فينونسمون يعني غيعطيو دي كريدي من هاد 400 درهم اللي عطاوهم، هاد 400 انيتي اللي عطاوهم، ولكن هذا مولتيبليكاتور دو كريدي. يعني اش كيعني مولتيبليكاتور دو كريدي؟ هذا يعني على كل درهم ديال الغو فينونسمون اللي عندهم عيطوا 4.5 درهم دو كريدي. هيا على كل درهم يعطوا 4.5 درهم، يعني 400 درهم يعطوا فيها 400 في 4.5 هي 1800. دونك ها هو الجواب الصح 1800. دونك سؤال رقم 19. Dans un deuxième temps, la banque décide d'augmenter le taux de réserve obligatoire RO. Donc هنايا موديفياو لو طو دو ريزيرف اوبليغاتوار. دونك ولا R كيساوي 2 على 15. Sachant que ni le montant de dépôt à vie ni le montant de refinancement ont été modifiés. Dans ce cas, le montant de crédit octroyé par cet établissement de crédit est شحال le montant. Donc هنا باش نقدروا نجاوب على هاد الكيسيون nous sommes obligés de tracer le bilan ديال l'établissement de crédit. ها هو لو بيلون ديالهم، هو هذا البيلون ديالهم، هو هذا. دونك اكتيف باسيف. دونك عندهم ديبو افي ب 1500 حيت ديبو افي كيكون في الباسيف، وعندنا واحد الغو فينونسمون، غو فينونسمون حتى هي كتكون في الباسيف 400. داكوغ.
الغيزيرف دي بونك. هنا قال لنا ان الغيزيرف دي بونك هو ديبو افي فوا ار. حيت دابا هنا الغيزيرف راه كيمثل الغيزيرف اوبليغاتوار، هو الغيزيرف هاد لوكا هادي، حيت ما عطاوناش حنا الغيزيرف دي بونك شحال كتساوي. دونك الغيزيرف ديبو افي 1500 فوا هاد ار تبدل ولا جي 2/15 نحسبوها غتعطينا 200. غيولي الغيزيرف هو 200، ها هو غيزيرف 200. دونك هنايا 1900 هنا 1900 راه خاص توتال اكتيف يساوي توتال باسيف. دونك لي كريدي اوكترويي باغ سي بونك هو الفرق 1900 ناقص 200 يعني 1700. يعني هاد البنك يعطي دي كريدي ا اوتور دو 1700 unité monétaire. ها هو كيفاش تجبدنا بهاد الطريقه بالبيلون ديال لا بونك. دونك نحطو لي زيليمون ديبو افي ريفينونسمون هادو عندي، حيت قال لك ديبو افي حيت شنو قالوا لي ان ني le montant du dépôt à vie ni le montant de refinancement n'est changé ما تبدلوش. داكوغ. الريزيرف ها هو كيفاش كنحسبو، غنخدمو بالريزيرف اوبليغاتوار كوم ريزيرف يعني 1900. دونك الكريدي اوكترويي هو الفرق، يعني الكريدي هو كريدي عطيو لا بونك هما توتال ديال اكتيف موا لي ريزيرف ويخرجوا ليا 1700. دونك هذا هو لا بون ريبونس. ها دونك السؤال رقم 20 l'augmentation de taux de réserve obligatoire. دونك إلا تزاد لو طو دو ريزيرف اوبليغاتوار شنو كيوقع؟ إلا تزاد لو طو دو ريزيرف اوبليغاتوار شنو كيوقع؟ واش réduit la liquidité bancaire et contrainte les établissements de crédit à diminuer leur capacité de la création monétaire؟ Oui, صحيحة هادي. ها هو ليكزومبل. شوفوا هنا كان لو طو دو ريزيرف اوبليغاتوار هو 1/15. شوفوا شحال ديال لي كاباسيتي ديال الكرياسيون مونيتير اللي كدير لا بونك. لي بونك هاد لا بونك كانت عندها كابابل دو دوني دي كريدي ا اوتور دو 1800، ولكن هذا تبدل ار ولا 2/15. شنو وقع على كاباسيتي ديالها؟ نقصات. هايا réduit la liquidité bancaire et contraint les établissements de crédit à diminuer leur capacité de la création monétaire. ونقصات. هنا augmenter le multiplicateur monétaire لا. علاش؟ حيت هذا كيكون في المقام. هنا كنعرفوا الا تزاد هذا راه غيتزاد هذا، وإلا زاد المقام راه هذا راه كينقص. بالعكس لو ملتيبليكاتور مونيتير راه كينقص ماشي كيتزاد. encourage les établissements du crédit de créer plus de monnaie. non بالعكس راه سميتو. دونك الجواب الصحيح هو مشيو دابا الكيستيون رقم exercice رقم 2. داكوغ. شوفوا هاد l'exercice دي بونك. soit un économie simplifiée est composé d'un unique établissement de crédit et d'une banque centrale. عندنا les informations suivantes. ديما التمارين كيتشابهوا. دونك عندنا réserve de change de banque centrale, refinancement accordé, billets, certificat de dépôt, titre en portefeuille, crédit accordé par les établissements de crédit, dépôt à vie, dépôt à terme, dépôt en devise, crédit octroyé par les établissements de crédit, titre en portefeuille, et etc. دونك هنا اول حاجه نديرو باش نسهلوا الخدمه علينا غنديروا البيلون. نبداو بالبيلون ديال لا بنك سنترال ديال لا بام. نبداو بالبيلون ديال لا بام اكتيف اي باسيف. دونك ديما لي بيي كيكونوا في الباسيف. لي بيي ها هما 1150 ها هو هذا دخلته. شنو اخر كيكون لي ريزيرف دي بونك. هذا راه ما كيعطوش ليا، حنا اللي كنزيدو راه نحسبوها ابري لي ريزيرف دو بونك. دونك هنا الكونت كورون دو تريزور ما عنديش. داكوغ. هنا كيكون لو ريفينونسمون ديال لي زيتابليسمون دي كريدي. ها هي 200. ريزيرف دو شونج
réserve de change كيساوي 50 داكوغ. réserve de change شي حاجة فيها بنك سنترال، ها هو هذا créance de la banque centrale sur le trésor، تا هو كيكون créance دونك هنا غادي يكون عندنا 400 هذا 150 لا هذه 300 عفوا ماشي 400 غير في الحساب 200 زائد 50 زائد 50 هي 300 دونك هنا 150 يعني حتى هنا غادي تكون 300 دونك الريزيرف دو بونك هو الفرق 300 ناقص 150 هي 150 هكاك الريزيرف هو هذا دونك لا باز مونيتير اللي هي لا موني دو لا بنك سنترال شنو هي لي بيي بليز لو ريزيرف دو بونك هي 150 زائد 150 كتساوي 300 ها هو هذا هو لا باز مونيتير. السؤال 22 le montant des réserves de l'établissement de crédit sur son compte de la à la banque centrale. ها هو حسبنا الريزيرف دي établissements de crédit هو هذا 150 ها هي 150 هي هادي. قال لك لو مونطون دو لا كونتربارتي دو لاغريغا M3 لي كونتربارتي دو لاغريغا M3 نجمعوهم. شنو هما لي كونتربارتي دو لاغريغا M3 عندنا؟ اول حاجه عندنا لي بي هما بي هادو M3 بي نجمعوهم باش بلا ما نعذب راسي في الكالكيل الحساب 150 هما بي هادي الاول. لي ديبو افي ها هو الثاني كنزيدو حتى هو 1800. لي ديبو ا تيرم حتى هو كيتزاد 1000. لي سيرتيفيكا دو ديبو ها هما حتى هما 4 ها هما 700 سيرتيفيكا دو ديبو. شنو كنزيد اوسي هاد لي ديبو اون دوفيز لي ديبو اون دوفيز ها هما هادو كلهم شنو هما هادو اللي حسب دابا هادو كيمثلوا M3 خرجت لنا 3950 وكنعرفوا توجور بان الكونتر بارتي دو M3 راه كتساوي M3 يعني كتساوي 3950 حيت لي كونتر بارتي كيكونوا في لاكتيف ديال البيلون كونسوليدي ديال لي انستيتيون دي ديبو. هادشي راه ديجا درتو لكم في لي زيكزيرسيس اللي حليتكم ولي زيكزيرسيس اللي درنا دونك يعني 3950 ها هو سي كلير هكا كنحسبهم واخا هما كونتر بارتي ولكن راه كيساوي M3. السؤال رقم 24 Supposons que les coefficients des réserves obligatoires sont fixés à 4% et 7.8 sur les dépôts à terme, le montant des réserves excédentaires. Donc, cette question, on faut bien la réserve, il y a des banques, là qui c'est 150. Ah, 150. D'accord? Ou les réserves, là qui c'est réserve obligatoire, زائد réserve excédentaire. D'accord? الريزيرف اوبليغاتوار شنو كيساويو هو 4% في الديبو افي زائد 7.8% ديال لي ديبو ا تيرم. دونك لي ريزيرف اوبليغاتوار ديبو افي راه عندي القيمه ديالهم 1800 وديبو ا تيرم 1000 دونك يعني ان ناخذ 1800 نضربوها في 4% زائد 1000 7.8%. دونك لي ريزيرف اوبليغاتوار شنو كيساوي زائد دونك غيخرج لي 150 يعني ان الريزيرف اكسيدونتير راه هو الفرق ريزيرف ناقص ريزيرف اوبليغاتوار. ريزيرف اكسيدونتير هو 150 ديال الريزيرف ناقص 150 ديال الريزيرف اوبليغاتوار. دونك ريزيرف اكسيدونتير راه كيساوي زيرو ها هو زيرو خرج لنا فيهم زيرو ما كاينش ريزيرف اكسيدونتير. لو ملتيبليكاتور مونيتير ملتيبليكاتور مونيتير المهم بحال درنا في التمرين فيه تقدروا تخدموا بديك الطريقه
ولكن هنايا كاين طريقه سامبل نخدموا بها. لي ملتيبليكاتور مونيتير ولا ملتيبليكاتور دو كريدي هو شنو هو لا ماس مونيتير au sens large M3 على لا باز مونيتير. يعني غناخدو 3950 غنقسمها على 300. دونك لا ماس مونيتير au sens large غنقسموها على سميتو. كاينه الطريقه وكاين ديك الطريقه ديال اللي خدمنا بحال هنايا الا بدو تخدموا بها. دونك لي بيي هذاك بي راه كيساوي لي بيي فيهم 150 غنقسموها على ام 3 لقينا فيها 3950. اعطيكم واحد الرقم 0.037 تقريبا. احسبوها وتحسبوا، ولكن احسن نخدموا بهادي. هي لا ماس مونيتير اللي هي 3950 فاش لقينا فيها، قسموها على لا باز مونيتير. لا باز مونيتير هي لا موني دو لا بنك سنترال لقينا فيها 300. دونك 3950 مقسومة على 300 غتعطيكم 13.17. دونك ما كايناش باغمي لي ريبونس. دونك كاين ريبونس. دونك دابا راه سالينا هاد ليكزام هذا. جيسبيغ انكم استفدتوا منه. دونك راه هادشي ديال البراتيك راه غا كيتعاود. دونك او ريفوار.